بالتكه علم الله ابو شارع. جرب يا سيدي، تعال جرب، طيب يا سيدي، حماية على الله ابو شوارعكم. جرب يا سيدي. تبسس انتم ضباط ومنتسبين ومفوضين له. كل ما يضرب واحد من اهل الهوى عليه من هذول العملاء لوحة 33. انت وتعتبر مالك او شو منه، المهم بجهدك. لا 31 تيجي اساس انه الوحيدة اللي لا ما هيك، احنا مو كل ما يصلي يصوم، انا هم العام صمت رمضان وهم ظليت اصلي الى ان وقعت وانكسرت ايدي، اسمع لا تلغي. نعم سيدي. هاي سختتي، شوف هذا اسلوب الرزخونيه. شوف شو يريد يقلب الاجتماع وكانه احنا ناس.